یہ مخلوق ہے، اس میں کوئی شک نہیں کرنا چاہیے۔ جنات اور یہ چڑیل وغیرہ ہوتی ہیں۔ میں نے خود اللہ تعالیٰ کے کرم سے اور محمد و آل محمد علیہ السلام کی نگاہ سے ایک بار جن کو بات کرنے پر مجبور کیا تو وہ بول پڑا۔ وہ ایک نوجوان میں داخل ہو گیا تھا، اس کو تنگ کر رہا تھا اور بول نہیں رہا تھا۔ پھر میں ناچیز نے اس کو بولنے پر مجبور کر دیا تو وہ بول پڑا۔ پر تساں نی صرف رائے چاہینی ہے کہ پاپے ہوراں کول کیڑا علم ہے کہ او باہر آلیاں چیزاں کی یا بھوتاں کی سدی سکنے اور انہاں نال گل کری سکنے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گل کچھ اس طرح نی ہے کہ میں پچھلے دیہاڑے لائی ہے ویڈیو چڑیلاں نی، کیاں کہ ایک پوسٹ فیس بک پر ماڑی نظراں سوں گزری سی ہے، اس پر میں ویڈیو بنائی سی ہے، جس نی تحریر کچھ اس طرح سی ہے کہ درلیا گجراں کی کسی میں دن کے وقت چڑیل کا دیدار، عوام الناس میں خوف و ہراس۔ ایک انتہائی دلیر انسان نے چڑیل کو کیمرے کی آنکھ میں محفوظ کیا، لیکن اس کے بعد جو ہوا وہ ناقابل یقین ہے۔ فوٹو بنانے والے کے موبائل کی سکرین ٹوٹ گئی اور وہ نوجوان بے ہوش ہو گیا۔ 2 دن سے راولپنڈی میں زیر علاج ہے۔ یہ واقعہ درلیا گجراں کے ایریا دارمن کی کسی میں پیش آیا۔ اس علاقے کی شکایات پہلے بھی بہت تھی۔ عوام الناس احتیاط برتیں، ورنہ کوئی بھی بڑا پرابلم کسی کے ساتھ بھی ہو سکتا ہے۔ اس پوسٹ کی تکی تے میں پاپے ہوراں نال رابطہ کیتا اور انہاں کول میں پچھیا کہ اے واقعہ سچ ہے یا جھوٹ؟ انہاں آخیا اے واقعہ بالکل سچ ہے۔ پھر میں انہاں کی آخیا مکی تساں چاہینا ہے ٹائم، انہاں مکی ٹائم دتا ہے، میں اتھے گیا ہاں، ویڈیو بنائی ہے، اس تو بعد میں ویڈیو لائی وی ہے۔ جسلے میں ویڈیو لائی ہے، اس تو بعد مکی کافی زیادہ کمنٹس آئے، کچھ اچھے آئے، کچھ برے آئے، کچھ لوکاں اسی کی مذاق وچ گھندا ہے، جنہاں وچوں کچھ لوکاں آخیا کہ اے سب کچھ جھوٹ ہے، کچھ آخیا جی اے سچ ہے، کچھ آخیا جی تساں اس چڑیلا نا فوٹو بھیجو ہے جیڑا انہاں تکیا ہے۔ تاں او فوٹو ماڑے کول ہے وی ہے، تاں میں او فوٹو تساں نال شیئر وی کرنا ہے۔ اگین پہلے وی شیئر کیتا سی تاں ہن وی شیئر کرنا ہے۔ تساں موبائل نی سکرین پر تکی سکنے ہو۔ تساں سامنے نظر اچھنی ہوسی ہے چڑیل، جیڑے پاپے ہوراں اپنے فوناں وچ او فوٹو کڈیا سی۔ اتھے تاں پتہ چلنا ہے کہ واقعی کوئی چیز ہے آ، اور اس نی جیڑی شکل ہے نا، سائز ہے، لمبائی ہے، او بالکل ایک بندے نی طرح ہے۔ دو بازو اساں کی نظر آئی رہے، دو لتاں نظر آئی رہیاں اور سر وی اساں کی نظر آئی رہیا، اور اے چیز بالکل ہی ننگی ہے۔ اے واقعہ ہویا کیسی ہے؟ سر، اے 2 نومبر نی گل ہے۔ اے جیڑا 2 نومبر گزریا، اتوار والا دن سی۔ میں وی سکول ٹیچر ہاں، جاب کرنا ہاں۔ ٹھیک۔ تے چھٹی والا دن سی تے میں کوئی اصل ایک پائپ لائن اس ویران ایریے چ گزرنی ہے۔ او کوئی پانی نی لیکیج نا میں چیک واسطے جائی رہیا ساں۔ 9 یا 9:30 نا ٹائم ہویا ہوسی، آئی تھنک۔ اس ویلے؟ صبح نا۔ تے میں نیچے جسلے اس ویران ایریے تھلے اتریا ہاں تے میں اس کس نے وچ دور تو مکی نظر آیا کہ کوئی بندہ شاید کوئی غسل کرنا، بالکل ننگا، اس پوزیشن وچ مکی نظر آیا، خاصا دور سی۔ میں محسوس کیتا بھئی کوئی بندہ اس لے نہانا آیا، لیکن سوچیا بھئی اس ٹائم اتھے نہانے نال کوئی تک نہیں بننا کہ یہ بندہ جیڑا نا، نہ آبادی ہے، نہ کوئی ادھر آنا جانا ہے، نہ کوئی چیز ہے، تے اتھے کتھے نہانا ہے؟ میں اپنے موبائل پلے سی، اس نے کوئی فوٹو دو بنانے کی کوشش کیتی ہے، وہ زوم کیتی ہے، لیکن وہ اتنا کلیئر نہیں بنی سکے۔ پھر اس تو بعد وہ سٹل ایک پوزیشن کھلتا ہوا اس طرح وہ۔ پھر میں آخیا بھئی یہ بندہ کھلتا ہوا بھی ہے، ہے بھی ہے، کوئی ہلنا چلنا بھی نہیں ہے، کیا چکر ہے؟ پھر اس کی میں تھوڑا جہا آواز ماری ہے، آواز مارنے تو بعد میں یہ تاڑی شاڑی ماری ہے، آواز ماری۔ جسلے اس پیچھے بیک مڑیا تو اس نی کوئی فیس جیڑی ہے نا، وہ بھی عجیب جی طرز نا سی۔ اور پھر اس تو بعد، تکنے تو بعد اس نی ہائٹ جیڑی ہے نا، بڑی خاصی اچھی ہوئی گئی ہے۔ صحیح ہے۔ جسلے اس کی آواز ہی میں مارنے کی کوشش کی تھی، تو کون ہے؟ اچھا۔ جیسا ہی یہ آواز ماری ہے تو فوری طور پر اس ایک جمپ گھندا اور جمپ گھنی تو وہ بڑا اوپر اچا کٹھا سی، جی۔ کٹھے نے وچ ہوئی ہے۔ ٹھیک ہے۔ جیسا ہی وہ کٹھے چ میں کھڑا تکیا، اچھا۔ تو میں خود خوف نی کیفیت وچ اتنا، مطلب، پزل ہوئی گئے ہو۔ سینسیبل ہوئی گیا کہ بھائی، یہ کیا ہوئی گیا؟ باقی تساں موبائل نی سکرین پر تکی رہے ہوسو ہے اور تساں وی باؤ ہے کہ اے بندہ ہے یا چڑیل ہے، کیاں کہ او صحیح کلیئر نہیں ہے۔ اے جیڑی پکچر کڈی گئی نا، اے دھندلی ہے۔ تے باقی جسلے میں پاپے ہوراں نال ملیا، گپ شپ ہوئی ہے، تے پتہ ایسا چلی رہیا سی کہ پاپا ہور بالکل صحیح فرمائی رہے۔ اساں وی انہاں گلاں پر یقین کون کرنے آں، کیاں کہ ساڑے نال اے بیتی کونی ہے۔ جس نال بیتی ہوئے نا، اوہ بہتر جاننا تے اوہ بہتر بائی سکنا ہے۔ کہ اگر اس علاقے نی گل کیتی جائے تاں او علاقہ تقریباً 70 سو 75 فیصد جنگلات پر ہی مشتمل ہے، جس طرح اے تساں کی جنگل نظر آئی رہیا سی، سیم ٹو سیم اس نی صورت حال جس طرح او اسے طرح ہے۔ اتھا اے پھر تھوڑا ہے نا، اتھا تاں او بہت ہی گھنے جنگل ہے، اتھا تاں دیہاڑے وی جانا ممکن نہیں ہے۔ مے بی او سچ ہوئے، کیاں کہ اس طرح نیاں چیزاں زیادہ جنگلات وچ ہی ہونیاں۔ اساں ویسے وی پرانیاں بندیاں کول سننے رہے آں کہ بوٹے نے تھلے تساں دیہاڑی نے ٹائم نہ بہیا کرو یا پیشاب نہ کریا کرو۔ اے باہر آلیاں چیزاں یا بھوت جیہڑے نا، او دیہاڑی نے ٹائم اتھے آرام کرنے ہونے، خاص کری تے زوال نا ایسا ٹائم ہونا ہے، راتاں نے 12 یا دیہاڑی نے 12 ہون، اس ٹائم تساں بالکل ہی اتھے نہ جاؤ ہے، کیاں کہ ایہہ جیاں جگہاں پر انہاں نے مسکن ہونے، رہنے آلیاں جگہاں ہونیاں۔ سو اساں احتیاط ہی کرنے ہونے آں، ایہہ جیاں جگہاں پر اساں بالکل ہی نہ جایا۔ ظاہر ہے بڑے بندے جیہڑے اساں کی بانے، او سچ ہی بانے ہوسن، جھوٹ تے ہوئی نہیں سکنا ہے۔ اور جس پر بیتی وی ہونی ہے تاں اوہ بہتر بائی سکنا۔ تاں اور اے فوٹو اس وجہ سوں شیئر کیتا ہے کیاں کہ کافی زیادہ لوکاں نی ڈیمانڈ سی ہے، اصرار کری رہے سن ہے کہ تساں ساڑے نال او فوٹو شیئر کرو ہے۔ تاں باقی تساں لازمی اے بانا ہے کہ اے چیز کیا ہے، تاں واقعی اے کوئی چڑیل ہے، باہر آلی چیز ہے یا واقعی بندہ سی ہے جسے سارے آخی رہے۔ تاں باقی انہاں پاپے نال ماڑی اس تو پہلو کوئی گپ شپ نہیں سی ہے۔ او جیہڑی ملاقات ساڑی ہوئی نا، او اسے پوسٹ نی وجہ سوں ہوئی ہے۔ دریا گجراں کتھا اور ڈڈیال خادم آباد کتھا ہے۔ ظاہر ہے، اے ساڑا ملنا لکھیا ہویا سی، ملاقات لکھی سی، او اسے پوسٹ نی وجہ سوں لکھی سی۔ باقی نہ میں پاپے ہوراں کی جاننا تے نہ پاپا ہور می جاننے، اے ساڑی پہلی ملاقات سی، اس تو پہلو ساڑی کوئی ملاقات نہیں ہوئی ہے۔ باقی دریا گجراں سوں پچھے ایک علاقہ ہے پنیالا، اس وچ کافی زیادہ کہانیاں ہیاں، سٹوریاں ہیاں، جیہڑیاں اکثر اساں سننے رہے آں۔ انہاں پاپے ہوراں سنایا سی کہ اتھاں نی کوئی مشہور چڑیل ہے جس نا ناں ہے لکشمی۔ او دیہاتاں وچ اچھنی ہے، گھراں وچ اچھنی ہے، اپنیاں بچیاں واسطے کھانا منگنی ہے۔ یہ بات ایک نہیں، آپ کو دسیوں بندے بتانے کے لیے موجود بھی ہیں یہاں۔ چشم دید ایسے بندے موجود ہیں کہ یہاں کی ایک مشہور چڑیل ہے، اس کا نام لکشمی ہے، وہ خود بتاتی ہے میرا نام لکشمی ہے۔ صحیح ہے۔ اور گھروں سے گوشت مانگ لیتی ہے، میرا گوشت، میں لکشمی ہوں، میرا نام ہے، میرے بچے ادھر بھوکے ہیں۔ تو یہ ایک بڑا واقعہ ہے، وہ کبھی آپ کو اس بندے سے بھی میں ملاؤں گا۔ صحیح بات ہے۔ کہ اس نے گوشت ایک بھائی سے بھی جا کے مانگا، دوسرے بھائی سے بھی جا کے مانگا، تیسرے بھائی سے بھی جا کے مانگا، اور وہ تینوں مجاہدین تھے۔ اے ہن ظاہر ہے اوہے بندے بائی سکنے جیہڑے اتھے رہی رہے یا جنہاں نال بیتی ہے۔ باقی اساں کی اس بارے وچ کوئی علم نہیں ہے۔ ماڑی مرضی سی ہے کہ اتھے دوبارہ جاساں پنیالا نے ایریے وچ، اتھے نی ویڈیو بناساں۔ تاں تکو ہے ہن کدوں جیاں اتھے نی ویڈیو اچھنی ہے، کیاں کہ اساں کول اس طرح جان نہیں ہونا ہے۔ اگر ساڑے نال کسا بندے نال رابطہ ہوئی جائے، کوئی بندہ اساں کی ملی جائے، کوئی کہانی سنانے والا بندہ ملی جائے، کوئی سٹوری سنانے والا بندہ ملی جائے، یا جس نال اے چیز بیتی ہوئے، او بندہ ملی جائے، اساں لازمی لازمی اتھے جاساں۔ اگر کوئی بندہ اے ساڑی ویڈیو تکی رہیا، اگر اتھے نا ہے، اگر کسے کی کوئی سٹوری پتہ ہے، تو او ساڑے نال لازمی رابطہ کرسی ہے۔ باقی اس پر ماڑا دوبارہ ویڈیو بنانے نا کوئی ارادہ نہیں سی ہے۔ او ویڈیو اس وجہ سوں بنائی رہے، ماڑی نظراں وچوں دو کمنٹس گزرے یوٹیوب پر۔ اس پر تساں نی صرف رائے چاہینی ہے کہ پاپے ہوراں کول کیڑا علم ہے کہ او باہر آلیاں چیزاں کی یا بھوتاں کی سدی سکنے اور انہاں نال گل کری سکنے۔ اے پاپے ہوراں نا کمنٹس تساں موبائل نی سکرین پر تکی سکنے ہو، جیڑا انہاں میکی پوری ایک کہانی لکھی تے بھیجی ہے، جس نی تحریر کچھ اس طرح نی ہے کہ یہ مخلوق ہے، اس میں کوئی شک نہیں کرنا چاہیے۔ جنات اور یہ چڑیل وغیرہ ہوتی ہیں۔ میں نے خود اللہ تعالیٰ کے کرم سے اور محمد و آل محمد علیہ السلام کی نگاہ سے ایک بار جن کو بات کرنے پر مجبور کیا تو وہ بول پڑا۔ وہ ایک نوجوان میں داخل ہو گیا تھا، اس کو تنگ کر رہا تھا اور بول نہیں رہا تھا۔ پھر میں ناچیز نے اس کو بولنے پر مجبور کر دیا تو وہ بول پڑا اور کہتا ہے، یہ مال ڈنگر جنگل میں چرا رہا تھا اور میرے اوپر اس نے پیشاب کر دیا، اس لیے اس کو تنگ کر رہا ہوں۔ پھر میں نے اس سے پوچھا، اس کو کہاں لے کر جایا جائے تو تم چھوڑ دو گے؟ پھر اس نے کہا، گولڑہ شریف لے کر جائیں تو چھوڑ دوں گا۔ اس کے علاوہ میرے گاؤں میں ایک چڑیل رہتی تھی، میرے والد صاحب نے دیکھی تھی۔ اس کے علاوہ کہیں گاؤں کے بندوں نے دیکھی تھی۔ پھر وہ ہمارا گاؤں چھوڑ کر راولپنڈی شاہانی ٹھالیاں جا کر ڈیرہ لگا دیا ہے۔ اب وہ مر گئی ہے۔ اس کا نام ماں کالو مشہور تھا۔ اب اس کی بیٹی ہے، اب بھی کبھی کبھی ہمارے گاؤں چکر لگاتی ہے۔ ایک بار گاؤں کی ایک عورت میں داخل ہوئی، اس نے کہا، فلانا بندے کے بیٹے کی شادی میں آئی تھی، فلانا فلاں عورتیں ڈھولکی پر گیت گا رہی تھیں۔ گاؤں کے تقریباً تمام میری عمر بندوں کو جانتی ہے اور نام بھی جانتی ہے، لیکن کبھی گاؤں میں کسی کو انہوں نے تکلیف نہیں دی، اس وجہ سے کہ ہمارے گاؤں میں ایک زیارت ہے شاہ لطیف بخاری بادشاہ کی، اللہ تعالیٰ کے ولی کی۔ وہ کہتی ہیں، ان کی وجہ سے ہم اس گاؤں کے لوگوں کو نقصان نہیں دیتی۔ ان چیزوں کو دیکھنے سے اثرات ہوتے ہیں۔ بہت کمزور دل والے کئی دن بخار میں رہتے ہیں، دم درود سے ٹھیک ہوتے ہیں۔ میرے پاس ان مخلوقات کی کافی باتیں ہیں، اب یہاں لکھ نہیں سکتا کیونکہ وقت کافی چاہیے اس ہسٹری کو سنانے میں۔ بہرحال یہ مخلوقات ہیں، اس میں کوئی شک نہیں۔ اے پاپے ہوراں نی تحریر ہے جیہڑی انہاں کامنٹس چ لکھی سی کہ اے صرف اک سٹوری ہے، اس تو علاوہ وی کافی زیادہ ماڑے کول سٹوریاں ہیاں جیہڑیاں میں اتھے لکھی نہ سکنا۔ اے وی پاپے ہوراں کافی زیادہ محنت کیتی ہے، ظاہر ہے پاپے ہوراں اس پر ادھا گھنٹہ لایا ہی ہوسی ہے۔ اگر میں اے تحریر لکھنا ساں تقریباً ادھا گھنٹہ لگا، بلکہ زیادہ ہی لگا، اس تو گھٹ نہ لگا۔ اے ہن پاپا ہور بہتر جاننے کہ اس وچ کتنی سچائی ہے۔ تاں پاپے ہوراں کی میں ایہہ آکھساں کہ اس ویڈیو نے لاسٹ پر ماڑا نمبر لگا، تساں اس پر رابطہ کرو، تاں اس پر تساں سٹوری لکھی تاں بھیجی رو، تاں میں اگے شیئر کری اوڑساں، تاں یا تساں علاقہ اپنا ایریا باؤ ہے، جتھے میں آئی جاں تاں تساں نی سٹوری بجھاں تاں اور تساں نال وی شیئر کراں۔ اگر پاپا ہور ماڑی ویڈیو تکنے تاں او ضرور ماڑے نال رابطہ کرسن، تاکہ تساں وی اس پر لازمی لازمی کمنٹس کرنا ہے کہ اے پاپے ہوراں کول کیہڑا علم ہے جی کہ او بھوتاں کی وی بلوائی سکنے۔ اس پر تساں اپنی رائے لازمی دیسو ہے۔ اس تو بعد اک ہور ماڑے کول کمنٹس ہے جس نے وچ لکھیا ہوا ہے اور تساں موبائل نی سکرین پر وی تکی سکنے ہو کہ 2 سال پہلے چکوال کے ایک گاؤں میں دو کسانوں کے ڈیرے پہ ایک مخلوق نے حملہ کیا اور اس نے تمام جانوروں کا صرف خون پیا اور ان سب جانوروں کے سینے اور پیٹ چیر کر دل، کلیجہ اور تلی نکال کر کھا گئی۔ وہ کسانوں کو کہہ رہے تھے کہ اس جانور نے حملہ کر کے یہ مویشی ہلاک کیے ہیں، لیکن دو باتیں بہت عجیب تھیں۔ ان جانوروں کو جس طرح ہلاک کیا گیا، ایسے کوئی بھیڑ یا چیتا نہیں کرتا، کیونکہ یہ جانور تو مویشی کو کھا جاتے ہیں، سینہ اور پیٹ چاک کر کے صرف دل اور کلیجہ اور تلی نکال کر نہیں کھاتے، اور وہاں زمین پر کسی بھی جانور کے پیروں کے نشان بھی نہیں تھے۔ لیکن کسان کہہ رہے تھے کہ یہ کام بھیڑیے، گیدڑ یا چیتے نے کیا ہے۔ اس تحریر پر میں یہ آکھی سکنا کہ جس جانور جنگلاں وچ جانے تے جنگلاں وچ ظاہر تساں کی پتہ ہی ہے، چیتے، بھیڑیے، ریچھ اور جانور جڑے ہے گوشت کھانے، او حملہ ایہہ جیاں چیزاں پر کری ہونے۔ تے باقی پاپا ہور بانے کہ اس جسم ہور کوئی حصہ نہیں کھادا، اس صرف دل، کلیجہ اور تلی کڈیا، اور کوئی چیز ڈیمیج نہیں کیتی ہے۔ جسا اے واقعہ بجھنے پہ تاں واقعی پتہ لگنا ہے کہ اے کوئی باہر آلی چیز کری سکنی ہے، جانور نہیں کری سکنا۔ اگر جانور حملہ کرنا سی ہے تاں او باقی جسم جا گوشت ہے، حصے ہیں، انہاں کی وی کھائے، انہاں کی اتھے چھوڑی نہ جائے۔ تاں باقی اساں دعا ہی کری سکنے ہیں کہ اللہ پاک اساں کی ایہہ جیاں واقعیاں سوں بچائی رکھے، ایہہ جیاں چیزاں سوں اساں کی دور رکھے، ایہہ جیاں چیزاں سوں اساں کی محفوظ رکھے۔ اگر تساں ایہہ جیاں جگہ پر جانے وی ہو تاں اپنے نال دو چار بندے کھڑو ہے، کلے بالکل ہی نہ جاؤ ہے۔ جنہاں پاپے نال اساں ملاقات کیتی سی تاں او وی آخنے سن کہ نیکسٹ ٹائم میں کلا تاں جانا ہی نہ۔ اس دیہاڑے تاں میں کلا گیا اٹھیاں، تاں ویسے میں بندیاں نال جانا ہونا ساں، تے ہن تاں میں پورے گرائیں آلیاں کی نال کھڑساں۔ ظاہر ہے جس بندے نال بیتی ہوئی ہے، او تے بندہ ڈری جانا، تے اور اپنے جڑے گھر آلے نا، تے اور گرائیں آلے نا، اور رشتہ دار ہے نا، انہاں کی وی سمجھائی جانا ہے کہ ایہہ جا کم دوبارہ نہ کرے جڑا میں غلطی نال کری اڑیا۔ تے باقی تساں ایہہ جیاں پوسٹاں پر، ایہہ جیاں ویڈیو پر اور ایہہ جیاں سٹوریاں پر، قصیاں پر لازمی اپنی رائے دینی ہے۔ اگر تساں کول کوئی سٹوری ہے، کہانی ہے، کوئی واقعہ ہے، لازمی ساڑے نال شیئر کرسو ہے۔ اگر تساں فوناں پر اچھی سکنے ہو، سکرین پر اچھی سکنے ہو، تاں او وی تساں اساں کی لازمی بانا۔ نمبر لگا ہوسی ہے اس ویڈیو نے لاسٹ پر، اس پر تساں رابطہ کری نا تاں ماڑے نال شیئر کری سکنے، تاں تساں نی سٹوری لازمی لازمی اساں اپنے دوستاں یاراں نال اور یوٹیوب فیملی نال شیئر کرساں۔ تاں باقی اج نی جڑی ویڈیو ہے سی نا جی، او صرف اک اس کامنٹس پر سی ہے جڑا میں تساں نال شیئر کرنا چاہنا ساں۔ تاں باقی اگر اے پاپا ساڑی ویڈیو تکنے تاں او وی لازمی ساڑے نال رابطہ کرسن، انہاں کول ہور جڑیاں کہانیاں آئیاں، قصے آئے، واقعے آئے، او ساڑے نال لازمی شیئر کرسن، تاکہ اساں اے قصے، کہانیاں، واقعے جڑے نال پیش آئے، اگے ہور ناظرین نال وی پیش کری سکاں۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کریا، تاں بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔